Alhamdoulilah, je pense qu'on tire un point positif parce qu'aujourd'hui, on a joué contre une très bonne équipe. Bien en place, techniquement ils sont forts. Mais on a montré qu'on est une grande équipe parce que sincèrement, les faire reculer comme ça pendant le match, on a eu un moment de temps fort puis de temps faible, mais à la fin on n'était que chez eux. Deuxième mi-temps, ils ont zéro occasion. Je pense que malheureusement on a manqué le petit but aujourd'hui. Mais il y a des jours comme ça, en tout cas on a été fort et on n'a pas encaissé. خويا في هذاك الشيء جيرون با مي ان توكا رادين ولا ان توكا لا سول شوز نقدر نقول انا هي اون اون دمي فينال ا جوي خصنا كاملين بينا ويد وحده ان شاء الله هكذا نقولوا توس انسون بوغ ايسي دار لا كاليفيكاسيون ان شاء الله. رضا رضا يعني بزاف ماتش لالي يعني اليوم كثيرون دي ماتش ماتش روتور تو الناس كيعولوا عليك لا لا الماتش الاسبقيه ديال مشوار البطوله كنتكلم على المسار ديال رضا مع الويد. وبحال اللي شفتوا مو جيسي توجور دو دوني الماكسيموم والحمد لله اوجوردي جي جوان تشامبيونز ليغ باسكو انا كيعجبني لي ماتش ديال تشامبيونز ليغ لي ماتش دي او نيفو. كان واحد المدرب قبل ما كنفهمش غير هو كان كيشوف شي حوايج مي هادي هي الكره والحمد لله اوجوردي انا جوولي جوست غوميتر اون سوبورتير هذاك الشيء اللي كانوا كيشجعوني وان شاء الله نزيدوا القدام ان شاء الله. Sincèrement, je suis toujours honnête, je pense que je suis en fin de contrat et c'est peut-être ma dernière saison au Wydad, Inch'Allah.